هاديا بيبي. جي جي لاجيا لاجيا. هاديا تون ڪاٿي آن بيبي مان توکي ايڏي دير کان ڳوليان پئي. لاجيا مان هتي آهيان مان جي به چيو تون ٻڌو ئي نه مان ته الائي دير کان هتي آهيان. اڇا ٺيڪ آ پياري منهنجي هاديا توکي خبر آ اڄ اسان جي گهر ڪير ايندو؟ ڪير ايندو؟ ڪير ايندو ٻڌاء ٻڌاء ڪير ايندو؟ اڄ اسان جي گهر ايندي ادي فاطمه ادا خضر چيو آ ان کي وٺي ويندو يي ادي فاطمه الائي سٺي آ نه مون کي ڏاڍي پالي لڳندي آ نه مان واو اچو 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 هاديه اچو ته ڏسون ادي فاطمه ٻاهر اچي وئي هوندي ٺيڪ آ. اچي وئي اچي وئي اچي وئي ادي فاطمه هيلو هاديه هيلو راجيه السلام عليڪم امي چوندي سلام ڪبو آ نه السلام عليڪم السلام عليڪم هاديه راجيه ڇا حال آ اڇا اچو ته ملون ته سهي نه پياري پياري منهنجي سوني سوني ڪزن جن ايڏي پالو پالو ها نه ها اسان کي ڏاڍو مزو آيو ها ادي ادي فاطمه تان اچي ويو نه مان تان جو الاهي ويٽ پئي ڪيان ها ۽ مون کي به الاهي دل پئي چئي تان سان ملڻ تي سو مان امي کي چيو ته اسان کي موڪليو پوء بابا اسان کي ادا خضر کي ۽ مون کي ڇڏي ويو تان جي گهر هو واو ادي ادي تان اچي ويو ادي تان اچي ويو ها ها هاديه مان اچي وئي آهيان اڇا ڀلا اهو ٻڌايو مان توهان جي لاء گفٽ ۾ ڇا کڻي آئي آهيان؟ ها ها هاديه، راجيه توهان ٻڌايو گيس ڪيو ڇا کڻي آئي آهيان؟ ها ا ا ا ا ا ا ها مون کي خبر آهي مون کي خبر آهي مان ٻڌايان مان ٻڌايان ها ٻڌايو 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 ا ا ا ا ا چاڪليٽ ها چاڪليٽ ته آهي ا ا ا ا ا ۽ ٻيو ٽوائز نه ٽوائز ته اسان ڪونه کڻي آيا آهيون مون کي خبر آهي مان ٻڌايان ها راجيا توهان ٻڌايو توهان اسان جي لاء اسٽوري بڪس کڻي آيا هوندؤ نه ها بلڪل اسٽوري بڪس کڻي آيا آهيون ۽ توهان کي اسٽوري اسان پڙهي ٻڌائينداسين ادي ادي فاطمه پل مان ته ليڊنگ نه ڪري سگهندي آهيان پوء مان اسٽوري ڪيئن پڙهندم اوهو هاديه پريشان نه ٿي نه بيبي مان پڙهي ٻڌائيندم توهان کي ٺيڪ آ ۽ ها هاديه جيڪي ننڍا بيبيز هوندا آهن نه جنهن کي ريڊنگ نه ايندي آ ان کي ان جي ادي يا ادا پڙهي ٻڌائيندا آهن يا امي بابا پڙهي ٻڌائيندا آهن ها نه ها اسان به جڏهن ننڍا هوندا هئاسين نه پوء امي اسان کي اسٽوري بڪس پڙهي ٻڌائيندي هئي ۽ ۽ هاڻي اسان وڏا ٿي ويا آهيون ته هاڻي اسان پاڻ ئي پڙهندا آهيون ۽ هاديه به جڏهن وڏي ٿيندي نه پوء پاڻ ئي اسٽوري بڪس پڙهندي ها مان به پڙهندم مان به پڙهندم اسٽوري پڙهندم مان ها اڇا ڀلا توهان مون کي ياد ڪيو پيا ها ادي فاطمه مان توهان کي ڏاڍو ياد ڪيو توهان کي ڏاڍو ياد ڪيو مان الي مان صدقو وڃان منهنجي پياري ڪزن منهنجي سوني ڀيڻ مان به وڃان مان به هلندم مان به ويندم صدقو ويندم صدقو ويندم منهنجا ڪپڙا چينج ڪرايو مان صدقو ويندم هاديا هاديا صدقو ڪائي جاء نه هوندي آ جو اتي وڃبو آ صدقو وڃان جو مطلب آ پيار ڪرڻ هوندو آ مان قربان وڃان ٺيڪ آ مان پنهنجي هاديا تان به صدقو وڃان ٺيڪ آ صدقو ائين وڃبو آ صدقو گهمڻ نه وڃبو آ ها مان چوندو ته ڪوئي گهمڻ ويندا مان به ويندم اڇا ڀلا هڪڙو مون کي سوال جو جواب ڏيو ٺيڪ آ ڪير ڏيندو جواب مان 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 ها ها ٺيڪ آ هاديا ايڏي تڪڙ ڪندي آ نه هر شيء ۾ ٺيڪ آ توهان جواب ڏجو ڀلا اهو ٻڌايو ته جيڪڏهن اسان ڏهه بادام روز کائينداسي ته پوء ڇا ٿيندو ها مون کي اچي ٿو مون کي اچي ٿو مون کي اچي ٿو مون کي اچي ٿو ها ٻڌايو ٻڌايو راجيا هاديا ٻڌايو هاديا ٻڌايو جلدي ٻڌايو هاديا اسان نه ڏهه بادام روز کائينداسين نه پوء سڀ بادام ختم ٿي ويندا پوء ڪجهه نه بچندو پوء امي جو جار خالي ٿي ويندو. فني ٿي جواب ڏي هاديه ڏاڍو فني جواب ٿي ڏي اڇا هاديه او نه هاديه مون کي خبر آ خبر آ ته جڏهن اسان بادام کائينداسين نه روز پوء اسان جي ميموري الاهي تيز ٿي ويندي اسان جي نظر به تيز ٿي ويندي ۽ اسان جيڪو آ الاهي هوشيار ٿي وينداسين ذهين ٿي وينداسين ها مون کي ڏسو امي اسان کي نه هميشه کان بادام کارائيندي آ صبح صبح جو پوء مان ڪيڏو هوشيار ٿي ويو آهيان هاڻي مان برلينٽ ٻار آهيان اوهو خضر توکي ته صرف پنهنجو موقعو ملي پنهنجي تعريف ڪرڻ جو نه ته ادي ان ۾ ڪوئي غلط ڳالهه ته ڪونهي ها توهان ٻڌايو راجيا هاديا مان انٽيليجنٽ آهيان نه الاهي ها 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 ادا خضر کي ته هر شي خبر هوندي آهي اسان جڏهن به ڪجهه پڇندا آهيون ادا خضر اسان کي ٻڌائيندو آهي اوهو هائو اسان جي ڪچهري ڪنداسين هاڻي الاهي دير اسان اسٽوريز ٻڌنداسين ٺيڪ آهي ۽ اسان مزي مزي جون شيون به کائينداسين جيڪي اسان جي لاء آنٽي پچائيندي. راجيا جي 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 مان اچي ويم اچي ويم اچي ويم اڇا هاڻي ٻڌو هاڻي اسان جيڪو آهي نه اسان کائي به ورتوسي اسٽوري به ٻڌيسي هاڻي ٿورو فن ڪيون ڇا فن ڪيون ڪهڙو فن ڪيون ڪهڙو فن ڪيون ٿورو ڊانس ڪيون ها ڊانس مونکي به ايندو آهي ڊانس اڇا ڪي سانگ ڪهڙو هجي اڇا ڏسو نه اسان سنڌي آهيون نه هڪڙو سنڌي سانگ هجي اسان جو سنڌي ميوزڪ ڪيڏو پيارو هوندو آهي نه ها ڪهڙو هو جمالو او جمالو اسان جي جيڪا دادي آهي نه هو اسان کي هو جمالو ٻڌائيندي آهي مونکي به ياد آهي هو جمالو هلو پوء هو جمالو تي ڊانس ٿا ڪيون ٺيڪ آهي ٺيڪ آهي هلو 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 هو جمالو سنڌ جو جمالو. او منهنجو کٽي آيو خير سان.